دستم لی چت کن ورن ورن گه نداری بابت خو گه نه دولت خو. کره یک 10 سالی بیه 11 یه پچک 10 سالی بی ömür. 11 سال هیچ برنه. یه دیته جه 8 ماهن عسکره که هات ازنی. چو گره که خوازه خو دریخیتن روژی تو که ما بون اوج قاچه میشکره. اوج همه 10 ساله. گونه ما گوته کشتینه اما ما چه تشتی و ندیدیه دراوته کن اما وقت کن ملت قاندر میشته. کی گفتی ما ها. Fotoğrafı tişi var şandı. نه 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 چه تشت Destek ne şandı? چه تشت مرا نشاند. نه والله همه ته هند هاتن گوته کشتین. İş parti hatın got ve an. اه پارتی اه سرخوشی دانانه. پارتی هاتش تا بری هندکان یا ساخی ها. ایده روانه. پارتی خود عمالان رسمی کرن یه سیویل های مازنه های دستمال کایده های مازنه هات فوترافیت مال دا برن چی کرن فوتراف لاله هم تا نبون بعدا عادی کن هات فوترافیت مالام دا برن چی کرن بو اوه ایشالله اولی چت کن لاله خاینانه ببختا و جرگه دایوا ما صوتیه ما اون چت کن و این تسلیم دولت ها خوبه به نترسین چه چنینه بو خاطره هاتی ملیه از بو خاطره کرکی لویت خو هاتی ملیره و رمضان مبارک اونور یالچن ثروت یالچن از بو خاطره هاتی ملوین ورن ورن تسلیم دولت ها خوبه بن ورن تسلیم عدالت ها خوبه بن بابی من.